کہورو واہ، تو چنے وڑے ماشاءاللہ۔ اے بازار سجیں بچکاں رنگ دیئے۔ بلی کریم مریم جناں، بلے اپسوز، اے سجیں بازار بچکانی سورا ما ڈہل سرنا جنیں، بلے اپسوز، اے مئے باریں سور ڈہل کدی توار۔ ڈہل توار کنگ ءِ واسطہ عید چہ کجا کجا در کایاں؟ تو ای گپ ءَ سرپد ئے؟ ای وڑا کہ تو لانتکا ڈول نہ مسیت ءَ اعلان الم بیت۔ اے گوکا ہمیچو تیل چاپ کتا، پورا دبئی ءِ بلدیہ ءِ روڈ ایں کہ سری آپ جتا تپگائیں۔ او ابا، تئی دل سگی منا چوش گوشے؟ تئی دل سگی؟ من مرت پہ شنکے ڈلگ و دارے چنگ۔ اے، تئی شومیا چی نوں مارا کس ڈولے جنگا نبا۔ ابا تو سوج ڈول سر نہ آیاں۔ بیا سرود تمبورگ ءِ دورا پدا زندگ کنے۔ تئی اگاں ہمے کوچرائی بند بباں، گڑا مارا یکی سورا با۔ پدا تو زانے سروز ءِ قدر و قیمتا؟ تو نند ہمے آندی کہ دیما وترا سینگار، ہمے وڑا تئی سور ءِ ڈول توار کناں۔ یک روچے کہورک ہوں سیر و آباد بیت، شریں ازمکارے جوڑ بیت۔ ابا، تو پکر مکن، مئے وشیں روچ ہوں کایاں، ترا وڑے کناں، تئی واسطہ ہوں جنوزام منوزامے پٹاں۔ اللہ تئیگا گوش داراں من گاراں، بلے حرکت بکن گڑا برکت بی من گاراں۔ شر ابا، انوں من روگاں بازارا، اللہ ہیر کن۔ بازارا روگانے بلے و شریں مردمے وڑا بو، وتی زبانا لگام دے۔ ابا زاناں منی زبان لالو ءِ لاگیں کہ من لگام دیاں۔ مردم انچیں گپ کناں کہ من وتی جواباں ہوں ایر نہ براں۔ گڑا ہمیشی تو کمو لٹ وارتا گوں جواباں۔ ابا، وقتی پیریناں گوشتا، گپا حقیں بکن و لٹا پہ براتا بوار۔ شر گڑا ما شتاں۔ شر۔ ہاں کہورو، چمکگا ئے، لیٹوک روک کتگاں، کجانگو دیم داتئے بامگواہ؟ چہ دور ءَ من دیست، من گوں زاناں پورے پیداکیں۔ ہو گندئے، پورا چو سیاہ گوات ءَ دنز کنانیں زالے۔ گپانش بچارے، یکے گوشی پورے، یکے گوشی سیاہ گواتے، وتا نہ گنداں، ہشکیں کاٹن شاٹن ءَ ابید، شمئے کمال چی ایں؟ ہر یکے جتا یک من کریم۔ دیمش چارگ نہ باں، پورا گوشے دریا کشک ءَ سورگی بستا۔ ہاں بچا، تو وتی پلگ ڈنا کتگاں، پورا گوشے ڈبی چانکے تئی دپا۔ اگاں مارا تشے آپ ماں، دگہ پرا ترا کلاگ نہ بندیں کہورو۔ منا کلاگ ءَ چی بی؟ شما وت کلاگی ءَ بزگاں۔ من واقعی گریبی آں، بلے گریبی عیبے نہ ایں۔ شمئے گد بلی استری آں، سوٹ بوٹ ایت، بلے تہا شما ہورک ہالیک ئے من گار۔ کہورک، بلدیاتی ووٹ بوگایاں، بوشت وتی بازارا، من ہوں اوشتاتگاں۔ منا کدی تو گیٹ دپ اوشتگا نیلی، منا ووٹا کئے اوشتارینی؟ بیا اے کارا کنیں، کہورکو ووٹا اوشتارینیں اے چکرا۔ شما چشیں کارے بکتیں و سک شر ات، بلے ہمے دو نمبریانی راہ بند بو، بلے ما و ہچ نہ زاناں۔ چے زانگ لوٹی اڑے؟ سینیٹ و قومی اسمبلی چہ جٹ و جاہلا پراں۔ او راست گوشی، تئی کونسلری ءَ کجام پی ایچ ڈی لوٹی؟ اڑے من گوشاں دروگ، ٹگی ٹوری، چشیں نزاناں من۔ ہدا گی مردماں، منا چہ ہدایا سک ترسیت۔ یا تو بجتئے وا، من مزاک کنگا نئیں کہور جان۔ راست گوشی کہورو، بلدیاتی گچینکاری بزاں بیسک ڈیموکریسی ءِ جمہوریاتی بنیاد ایں، بلے مردماں اشانی بستار ہلاس کتگ، ووٹ ءِ بستار اوں ہمے پیما۔ کہوروک اگاں کامیاب بہ بیت، گڑا اشانی بستار ءَ زانت۔ شریں شما سیاست کن ئے، ما شتاں۔ شریں، اے پیلگ ءَ چی ترا گون ایں؟ اے پیلگ ءَ بلوچی کتابے، من بلوچی وانگ ءَ آیاں، میار جان گورا، انوں ہمودا روگ ءَ آیاں۔ بلوچی ءَ چی کن ئے؟ انگلش بوان، انگلش۔ دپ ءَ بچار کہ تنک ترپشک کہ انگلش بوان۔ اڑے ہر کسا وتی مات دوست، وتی ماتی زبان ءَ ہوں دوست داری، بلے تو چی زان ئے زبان ءِ بستار ءَ؟ ترا اڑے چاریں صوبہانی نالت ایں۔ شریں جنگی و نہ لوٹی، شوگنے ترا وتاسے گون نہ۔ من جنگی مردمے نہ، بلے ادا شمئے گوما جنگ حق ایں۔ زبان ءَ نہ وانئے و شمئے سرا زوریں نہ ایں، بلے زبان ءِ واسطہ اے وڑیں ہیال مدارے کہ گنگ بہ۔ زباندارے بلے ما بے زبانیں، زباندارے بلے ما بے زبانیں، وتی شہدیں زبانا ما نوانیں، وتی شہدیں زبانا ما نوانیں۔ خدایا عقل مارا گوہریں دات، پہ ما رژنی حیال و زانتی بخشا۔ خدایا عقل مارا گوہریں دات، پہ ما رژنی حیال و زانتی بخشات۔ اشانی کار و مرزا ما نزانیں، اشانی کار و مرزا ما نزانیں، وتی شہدیں زبانا ما نوانیں، وتی شہدیں زبانا ما نوانیں۔ بچہ پیاسی چاہا مہمیچی مانگا مکس کی۔ ادا مکس کجیں؟ یو مہمیچی۔ گڑا شر بیا اے مہمیچا تو بور، من کیکا وراں۔ یار کہورو، تو باز نکرا کنے، مرچی بعد منی ہوٹل ءَ میا۔ داں اے ہوٹل پچے من کایاں، منا کس مکن کت نہ کن۔ من کدی یکے بدیں گپے گوشتا، یکے تاوانے داتا، اگاں نہ تئی مہمیچا مکس کناں گوشاں پمشا۔ وش سرگا نگندی پورا گامیشا چٹتا، ترا مکس چیگاں۔ شر شر ایں، انچو مانجائی نہ لوٹی، برو شر سوتے پر کمائے دت نرونڈگانی گوشدارگا نیاتکگیں۔ کہ چہ چنالے برائے تو، کہ چہ چنالے برائے تو، بے تو گیاباں تمپ من۔ ترا یک دمانے آنلے، اڑے سنگت، من باز سوت و شعر تہا کیچ چنال نام اشکتگ، اے چونیں چنالے بیتگ زاناں؟ ہو، یک چنالے بوتگ کیچا، بلے مئے ہوش ء گپ نہ انت۔ مردم انچوشیں بلاہیں چنالے بوتگ، ایشی ء بنا مدام دیوان بوتگ۔ یک برے یک مردے اتکگ، ہمدا وتی اپسے بستگ، زامے ہمدا چنال ء درتکگ، کمو آرامے کتگ، پدا شتگ۔ گڑا زامے زورگ ء بے ہیال بوتگ۔ مدتی رند پدا اتکگ، تاں زام انگہ ہمدا درتکگ بوتگ۔ واہ اڑے ایمانداری ء بچا وقتیں بلوچانی۔ راست گوشئے کہورک جان، پیسریگیں بلوچ، بلوچ بوتگاں، دودانی امین ہما بوتگاں۔ دود و دور ما وت ہلاس کتگاں، پدا نندیں وت گپ جنیں۔ چتو کہورک جان؟ کیچ چارچوک سرا چاکر اعظم ء یک سنگ بتے جوڑ کنگ بوتگ کہ آ وتی اسپ ء سوار انت و زہمی دستاں انت، تو دیستگ؟ ہو، من دیستگ، باز وش اڈ کتگ ماشاءاللہ، تانکہ نوکیں پدریچ ہم بزاں کہ چاکر اعظم مئے قومی بامردے بوتگ۔ تو یک برے سرجمیں گپا گوش دار۔ دومی رندا پدا کہ من شتاں کیچا تاں چاکر اعظم ء ہشکا دست چشیں و زہم گاریں۔ گڑا من ہمدا یکے جست کو، اے زہم چے؟ گوشی زہم یکے ء دزتا۔ گڑا ظاہر ہے کیچ ہما کیچ ایں، ما کیچی بدل بوتگیں۔ ہشکا یار گپ کنے، شما دپا پچ کنے۔ باریں اکبر شہ کراچی ء بو علاج ء یا اناں؟ اناں، ملا 4G ءَ گوشتگ کراچی ءَ برگ نہ لوٹی، من علاج کناں ایشی ءَ، اے یکے ءَ سیر کتگ۔ کلام بجناں اے دو نمبریں ملاہاں کہ سیر کتگ، کراچی ءَ روگا نیلاں تی شریں علاجے ءَ، گنتیں مردماں مصیبتی ءَ دور دیاں اے۔ اکبرا نوں کے سیر کن؟ گوس پگی ملا 4G ءَ۔ ہرچ مسئلہ یے بی توکا دور کن۔ یکے کرا روشی تو سیر کتگ ئے۔ یکے جیل بی بی شو من در کت کناں۔ پدا ہچ شام پدی پنی ہو۔ صحیح گوشے تو، اے وڑے لوٹیت۔ وڑ چی؟ ہما کشگ بچتا بکشے بلے چو شر نبی۔ اشیا چو لانک بستا وت یکے کشیتی۔ انو پہ نوکیں حال شنگیں بازارا کہ ملا 4G ءَ گوشت من کرونا علاج دا گیتکا۔ توبہ، توبہ۔ اے یار وڑے کنگ لوٹیت۔ اے مئے بازار ءَ تبک کنت۔ ہاں، اے وڑ پیداگ ایں۔ اے وڑ ہمیش ایں۔ اے کورک ایں۔ تو بس سیلا بچا۔ اے بازا و نیم گنوکیں، اے چی کنت؟ گڑا گنوکیں کار واسطہ ہمے نیم گنوک شر ایں کہ پشت دیم نچاری۔ بیا، بیا کور جان، بیا۔ اینچو جی جان نہ لوٹی، وتی مقصد گپا بجان۔ ترا مقصد گپا گوشت تو بیا تو بنند ابر کمو۔ سر جلدی کن، من کرے ٹیم نہیں۔ جلدی کن، بنند، بنند باریں۔ ہاں، باریں۔ تو بالکل شریں جاگہ اتکگے۔ اے انچیں بہتریں ملائے۔ او اے جن ہم کشی، سیر ہم کشی، سیروں کاں۔ اگہ تو بلوٹے، او ترا ہرچ وڑیں تکلیفے ہا، ملا کرا بگوشی، لج مکن۔ ملا تو اگاں بچارے یک حسابے مات و پتاں۔ شریں؟ لج مکن بالکل۔ ہر وڑی مصیبتے ترا گپتا نا، ملا کرا بکنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ درست جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے، برابر ئے؟ وش ئے، برابر ئے، زرنگ ئے۔ واجہ تئی تکلیفی چی زاناں بگوش۔ من واجہ ہچ تکلیفی نہیں، شکر ایں۔ ترا کہ تکلیفی نہیں تو سبیرے من نوک کوشی تا چیا؟ تو بابا بس کن، ہمے روزیا پچا لٹ جنے۔ ابری براسے گپا گوش تر چی گوشی بری۔ واجہ مولا، دوشی من پسانی واڑا چہ پسے گار ایں۔ انا تئی حالا پس مولا دزتا تئی؟ انا من زاناں کدی گو مولا دزتا، مشا مولا در بگیجی۔ بابا تو اللہ بچار بس کن۔ براس تو پریشان مبو، تئی پس در کپی، تو زاناں کسی سرا شک ئے؟ ہاں واجہ ہمے دادو سرا شک ایں۔ اچھا بابا، اے دادو کئے؟ اے نشئی سکیں دزے، ہر چیز گندی روپیت با۔ اچھا، براس اے گونڈل تئی چکی؟ جی ہو، من چک ایں۔ ماشاءاللہ، گونڈل بیا ادا تو، بیا۔ گونڈو ءَ چے کنئے واجہ مولا؟ تو پریشان مبو، اللہ خیر کنتے۔ ما بالکل دزا اشی ناکنے تا چی ترا پیش داری۔ تو ہچ پریشان مبو، تو بس بنند۔ تو شر بچار، بچار چیزی ظاہری نا۔ ہاں، چی گندگا نہ دا۔ تو شر بچار، انگا بچار، تو بچار۔ ما چی دا گندگا نا۔ بچہ نی بچار، اچھا، بچار، شر بچار، شر بچاری۔ چی گندگا نا ادا؟ براس تئی چکے چم شر؟ چم واجہ شر بوتگاں، ہاو شر، چم شر۔ نی بچار تو، شر بچار، بچار تو چیزی گندے سیاہی نہ گندگا ئے؟ سیاہی ہم تو ظاہر ہیں۔ اچھا، تو شر بچاری دادو نہیں؟ بلے دادو۔ اچھا، تو بچاری پیداکی نا؟ آؤ۔ اچھا، آ بچاری واڑ کرا شو نہ شو؟ واڑ کرا شو، آؤ۔ واڑ دپی پچ کو نا؟ آؤ۔ اچھا، بچاری پسی چست کو نا؟ آؤ۔ تو بچاری کجان گورا ہوگانی؟ ہاں؟ چرے ساکی نیمگا روگا نہیں؟ ہاؤ۔ بچاری پس ہمیں ساکی والا نہ داتی؟ بلے۔ اچھا، چا زر دات نہ داتنتی؟ داتنتی۔ ہاں، بچار براس من ترا گو، تو منی کرا آتکگے، انشاءاللہ تی کار شر بی۔ من صرف پنچو ایک رویہ دیاں، کارانی شر کنوک ما اللہ ایں۔ تو بچار تی پس در کپتا۔ نو برو تو بچار ہما دادوا، تی پس و در کپی بابا، کئی کرا ایں، کئی کرا نہیں۔ ابا، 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 پادا، ابا، پادا۔ چی تو میں جند چی کوکار کتا؟ ابا، پادا۔ ابا، ہاں۔ بھگوان بازار مرچی، من ضروری کار ہست۔ مردم وڑا بے تو، ای وڑا؟ منی گوں تو مدامی سوج ہمیشیں کہ زبان تی میاریں بزا، تو مارا پریشان کتا۔ ابا، زبان پکرا تو مبو، آ تیوگیں بلوچ باہوٹیں، گار نہ بیت۔ اڑے ای زبان من نہ گوشگانا، من تئی زبان گوشگانا، دراجیں للکا کہ مدامی پیسریں۔ شرے ابا، ترا جستے بکناں؟ ہاں، بکنے۔ اے گنجیں نامانی توکا تو منی نام کہورک پرچے کتا؟ تئی نام چونا ما کہورکان کتگ ات، بلے واجہ مدیانہ ہمے سالا ہوں مردیں چکی بوتگ ات۔ گڑا منا گوشتی کہ دلپل اشکنگا ترا ہوں مردیں چکی بوتگ، تو نام کہورکان کتا۔ گڑا من گو آؤ واجہ، اے نام منا دوست بوتا، من زرتا۔ گڑا گوشتی کہ اے نام منا دوست بی، من وتی چکا پر کنانی۔ گڑا من گو شریں، کان و چونا شمیگا، مئے واسطہ کہورک شرتریں۔ ہاں، بزاں ما ہما کہورکاں کہ ردگ ناما نزاناں۔ نصیب گپے مگاراں۔ ابا، منی نصیب ہوں بدل بی، نوں کہورک ردیت، مزن بیت، کہور بیت، ہان ہم بیت۔ شرے دا اشتگی جاگہ مزن مبو کہ من پنکھا پروشے۔ کریم، تو چکانی عید گداں وڑے بکن، نوں عید نزیک انت، چد و دیم درزی گداں نزوری۔ کئے گوشی من بے ہالاں؟ من ہمے جیڑگایاں کہ چی بکناں۔ اے ہپتگ ء منی کمائی و 2000 بوتگاں۔ ٹریکٹر ء کار ہمیش انت، زر لاپا گیش نہ۔ تو راست گوشے، ما وریں نہ وریں، بلے چکانی شد برداشت نہ بیت۔ عیدا چکاں پچ مہ بیت، اے وشیں گپے نہ انت۔ تو وام بدلے بکن، چکاں بے گد مکن عیدا۔ جنین، تو نہ گوشے ہمے دنیا ء مردمے۔ ادا مردم وام ہم چارنت و دیاں۔ من زاناں، بلے چے بکناں، ماتیاناں۔ دل ترکیت کہ وتی چکاں گنداں بے گدیا۔ تو شگرا بگر کہ مئے چک ساکمیں چکاں، آدگہ چکانی لیبی ساز و ساماناں گنداں، زد نہ کناں کہ مارا بزورے بدیے۔ ہئو بزگ، مارنت، زاننت کہ مئے مات پت گریب انت، گنجائشے نہ کنت۔ زی زانئے سلمکا منا چی گوشت؟ اماں، منی ہما عید گد شر انت، شوداں گورے کناں۔ منی پورا دل ء دردے کپت۔ یا ہدا اے چہ پیمیں دنیائے، یا ہدا اے چہ پیمیں دنیائے، کسے ء دامنا گوں بندوکاں۔ ماہ و استال کلکشان و روت، کسے ءَ چنکی پر گشانائیں۔ اے کجام راستیانی مانائیں؟ سہب ءَ در کئیت چاگسا یکے، مگرب ءَ ژند و پند واتر بی، چم ءَ چارت نہ کنت چکانی، تیوگیں روچ محنتانی مز، گلہیں آرتی ءَ نباں کولے، او نباں کول گرے ءَ کانپولے، چم بچ کندی ءَ گماں۔ چون ئے کور جان، تو وش ئے؟ آڑے، تو کجی مچی ئے؟ تو مئے جند دل پٹ کو، کمو نہ ہمے دزنماز ءَ بپروش ئے۔ تو منا جاہ آرگا نہ ئے بلکیں؟ اناں، تو منی سمجھا آئیگا نہ ئے۔ ناکو محمد ءِ باگ ءِ امبک ءِ دزی و ناکو ہدا بشک ءِ باگ ءِ تیجگ ءِ کلی ءِ گرگ، تلک ءِ چیر کنگ ترا یات نہ باں؟ اڑے سمد، تو ئے کہر کپتگ؟ او نہ چار موٹ، من آں۔ اڑے تو جو ٹوبا گوات گپتے کہر کپتگ، ہچ پجارگ نہ بئے۔ من اودا کاشک نہ وارتگ، بلے تو چوشے۔ چون ئے، منا کانٹ پر زناں؟ تو دگہ برے آئے، تئی سر پورا شادی ءَ چٹتگ۔ یک برے من دیست، من زاناں راس الخیمہ روڈ ایں۔ راس الخیمہ روڈ ایں، ہاں؟ انچو گوشگا ایں، پورا شیخ زاید وت ایں۔ اڑے من زاناں شما اودا دبئی ءَ بدوانی ریلی ششتگاں، انچو تعریف نہ لوٹی، مقصد گپا بجاں۔ یا ترا پورا لٹ گوں، تو ہچ بدل نہ بوتگے، ہما کسانی ءَ کہورکے۔ نہ لوٹاں من بدل بوگ، بدل بوگ ءَ شما بس ئے۔ کجا روگا ئے تو؟ من روگاں کیچ ءَ عید ءِ شاپنگ ءَ، گونڈو منڈوانی واسطہ چیزی میزی زوریں، چہ ڈن ءَ من ہچ نیارتگ گوں۔ تو بیا بریں، ترا اوں چیزی زورن دیاں۔ کیچ دوریں پہنسگ ءِ پیچا، من چی کناں کیچا؟ بریں نا، ترا اوں گد و چمپلی زورن دیاں۔ تو منی کسانی ءِ سنگت ئے۔ اناں یار، من انچو شراں۔ منی بدلا مئے ہمساہگ کریم، اشی چکاں عیدا گد نے، ہمشی چکانی واسطہ گد چمپل بیار گوں، بزگاں ترا ثوابے رسیت۔ بالکل کہور جان، پہ چشم، گونڈوانی عمرا بگوش۔ گونڈوانی عمر یکے 2 سال ایں، یکے تقریباً 5 سال بیت۔ بس بے فکر بو، اگاں تو واب بیاتکینے گوں شرترا۔ من تو دو پہ دو گپے جنان کو راہ لوکتر بوتگا۔ اناں، پہ منی آیگا زمین تنک نیت۔ تو برو، منا دگہ ضروری کارے ہست۔ واہ ابا واہ۔ تو مئے دل سست تو بچا۔ ابا تئی دل ءَ چہ مشوکی ربڑے کسی دی۔ ابا تو تمبورگ جنگ زانئے؟ من گوشت تو ایوکا ڈہل سرا جنئے۔ ہئو زاناں، بلے اے ترا کیا داتگ؟ ابا ایوکا اے نہ ایں، سروزے ہم زرتگ گوں۔ سروز زورگ و شریں، بلے اینچو زر چہ کجا؟ ابا تئی ہما مسکتی کوٹ نہ ایں، آ بہا کو۔ چی؟ مسکتی کوٹ تو دا؟ ای بلے اینچو زر و نیاری۔ ابا ماتی ہما مٹی ناتاں نگرہ ءَ، آ اوں داتاں گوں۔ مٹی تو داتگاں؟ اڑے آ تئی مات ءِ آخری نشانی بوتگاں۔ ابا مات ءِ آخری نشانی من آں، تئی دیم آیاں۔ شریں، گڑا تو سروز جنگ زانئے؟ ہئو ابا، کمو کمو زاناں۔ دشتی مردمے ہستیں، ہمائی کرا شتگاں، منا گوشتگی گوں۔ شریں، گڑا تو ظاہر نہ کتگاں چیا؟ ما اوں دگہ دستی و گٹی وش کتگا گوں۔ من ہمے مسکتی کوٹ و ماتیں مٹیگانی ترسا چیر داتگاں کہ تو زہر مگرئے۔ اناں زہر گراں، اے مئے اصلی بلوچی زیمراں، بلے نوکیں دور ءِ ڈسکو مسکو ڈنی سازگرانی کرا رونت و کیسٹ کناں و وتی بلوچی زیمر چیر ترتگ۔ اناں ابا، نوں چیر نہ تری انشاءاللہ۔ نوکیں دور ءِ بچک سجہیں وانندہ و زانتکار انت، آ زاناں کہ مئے اصلی زیمر کجام انت۔ گڑا برو بیار سروزا، سازی بی بی۔ ابا، بیا لوگا رو، ادا گنتے ہمساہگ مچ باں، چہ آپ لوٹاں، بیا لوگا۔ تو شو لوگا روی؟ ہاں، بیا۔ شر برو پیدا کن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا بابا، ایشی ءَ را چونی؟ اے ملا دو سے روچ بی بگڑتا، چو دگہ وڑیں حرکت کنگا ایں، درچکاں سلام داں، سنگانی گوما گپ جاں، مردماں گندی لونسک داں، لکو داں۔ دگہ ایشی اے وڑا چو مکن ملا یار۔ شما پریشان مہ بے، ایشی ءِ سرا یک مزنیں بلائیں جنے استیں۔ شما پریشان مہ بے، ایشی ءِ جناں ما در کنیں۔ واڑ ملا چنوٹ، ملا چنوٹ، من نزاناں تئی ریشانی توکا ہوری، اگاں پری بلے چیزے گلاٹی ورگائیں۔ تو چو مکن نا۔ ایشی ءِ جناں ما در کناں۔ ہاں۔ بلے گندگا چہ من انچوش لگگائیں، ای لاتی۔ با ہمے زر نہ کہ دنتی مئے پیسا وا۔ پیسا۔ تو ملا فکر مکن، ما کارتا تئی پیسا ما دییں، تو بس علاج بکنے۔ انشاءاللہ علاج کنوک اللہ ایں، من صرف یک ذریعہ ای آں، شما پریشان مہ بے، انشاءاللہ خیر بی۔ تو چو مکن نا۔ چو مکن۔ کلام بجن مولا چنوٹا۔ در کا در نیا تو۔ لٹ کا پونا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شر بی، سکی بلائیں ٹری مزنیں جنیا بابا، در اتکا شما، نی شگرا بگرے کہ در اتکا، نی شما پریشان مہ بے، دا بنندے، من شمارا ہم پاس کناں، انشاءاللہ کہ شمارا دگہ مزنیں تاوانی مدنت جن۔ مارک با ترا گوں تئی پشت مشتاں کہ بلاہیں لولکے پرے، بیا شمارا ہم پاس کناں۔ اڑے ایشی ہچ لولک پر نہ بوتا، ما چو پرماتگ تئی ٹگیاں بگریں۔ کم بت شما لج نہ کن، اللہ ءَ گوں اللہ ءِ کلام ءِ سرا شما ایوڑیں کار کنگا ئے۔ شمارا چنے گپتیں الکاپا لٹ داتیں، بلے افسوس، ما تئی ریشاں چارگائیں کہ نبی ءِ سنتاں۔ اگاں نہ، ما شمارا ادا واپینتگ ءُ تو لٹ داتگا۔ چہ منی ہبر ءَ اشکن، ہبرے منی ہبر ءَ اشکن۔ چی ہبرے تئی ہبر ءَ اشکن؟ بچار، اگاں شمئے چیک کنگ ءِ طریقہ انچوشیں، گڑا شما پریشان مہ بے، من انشاءاللہ باندا وتی ملک ءَ روں۔ باندا نہ، مرچی برو مکشیں۔ پریشان مہ بے شما، منا شما بس منا معاف بکنے تے بابا، یک صبر کنے نا منا۔ تو گڑا شما، بابا شما برے تے ما انشاءاللہ باندا وتی ملک ءَ ریں، برے تے بابا۔ برے۔ ما مرچی بیگاہ کائیں، باندا نہ، ما مرچی بیگاہ کائیں کہ تو ادا بوتے۔ اڑے بابا شما برے تے بابا، شما برے بابا، شما برے تے چدا چی، برے، برے، برے تے، برے تے، برے تے۔ ہاں بچا، ترا دست رینا ہاں، چو جھلکے گا تاب گپتگے پورا۔ اے رے؟ گپا بل ابا، کلام جنت اے ملا چنوٹا، اشیا منا کشت پہ جنگ، دستی داشتگ کہ درا، اڑے شوم چہ کجا درایاں؟ یا بچا، نوں ترا شر بھتا یل کتا، تو گوں ملا ہاں سر پہ سرے؟ اے ملا چنوٹ سیر و سامنی بلائیں ملائے، تئی جند ءَ گنوکاں کمبا۔ نکنت نوں، ابا آئی کار بوت، وتی گڈی منزلا رستا۔ اڑے ظالماں، ہدائے کرا کمے نہ ترساں، ہدائے نام ءَ کاربار کناں۔ انوگی زاناں شمئے نوجوان گہترے؟ آ ہدائے نام ءِ سرا کاروباراں، شما چہ ہدائے نام ءَ بیالے۔ ابا بے ولا با مارا، ما زاناں چی کتا؟ ترا گوں گپ ءَ ہچ پائدہ نیست، بلے منی پرز انت کہ ترا من بگوشاں، پرچہ واجہ ہدا اودا منا جست کن۔ ترا اگاں باور کن، یک شپے من بزرگی واب ءَ دیست کہ کہورک ءَ نماز پرما۔ ابا، اے وچیں گپے نہ انت۔ منا کسانی ءَ بزگیں مات ءَ نماز گوشتگ انت گوں، درستیں سورت و آیات درست منا یاد انت۔ بلے بس برے برے نماز توکا منی نیٹ ورک روت، من چنچو رکعت ونتا بے حال باں۔ تئی دل ءَ نہ انت، ہمے واسطہ تو بے حال بے۔ ابا، شر گڑا من دل ءَ پر کناں، مرچی من نماز ءَ شروع کناں۔ اللہ ہمے روچاں ترا بکا منچو۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. وأشهد أن لا إله إلا الله. یا اللہ، منی گناہاں معاف کن۔ یا اللہ، من سیر و آباد کن۔ یا اللہ، یا اللہ، من شہیدی موتے بدے، یا اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ تو کئے؟ من ملک موتاں، تئی شہید کنگا آتکگاں۔ وا سروا من شہید کنگا آتکگے، منی میار چی ایں؟ تو انو وت دعا لوٹگا نہ اتئے کہ منا شہیدی موتے بدے؟ تو بس ہمے یکیں دعا اشکو، آ دوئیں دعا نہ اشکتاں کہ منا سیر کن، منی گناہاں معاف کن۔ یک روچے درستیں دعا قبول نہ بنت، مرچی ہمے قبول بوتگ۔ گڑا آ دوئیں کدی قبول باں؟ منی مرگا بعد؟ من نزاناں، آ منی مسئلہ نہ انت، من تئی کشگا راہ دیگ بوتگاں۔ جلدی وتی آہری واہشا بگوش۔ شر شر ملک صاحب، جذباتی مبو، گپا گوش دار۔ آخری خواہش ہمشی، منا معاف کن، دگہ پر چین دعا نہ لوٹاں۔ معافی شاپی نی، جلدی وتی آہری واہشا بگوش، اگاں نہ بے واہشا مرے۔ ابا حال دے کایاں۔ ابا وت سہی بیت، تئی لاشا وہدے گندیت۔ شر، شر۔ بلے آ کئے ملک صاحب؟ اماں، اماں تو زانئے برے برے مردم زندگ بوگا دم بارت۔ ادا ہر کسا بگند گورمیں ارس چمان انت۔ مردم کئی گماں شریک بہ بی؟ من تئی گڈی نشانی، تئی نگرہ ءِ مٹی سروزے کت و نشت و ساز جت کہ بلکیں اے بے تاہیریں راج ءِ دل دمانے بہ ترہیت۔ بلے من اے زانت نہ کت، بلے من اے نہ زانتگ ات کہ ساز گژن ءَ پروش دات نہ کنت۔ من وتی شوق بہا کت۔ نوں من زانگایاں تو پرچا چو جلدی مارا و اے امروز یل دات شت ئے۔ ادا کس کسی سکیاں دلگوش نہ کنت۔ یک پتے وتی جگر ءِ ٹکرا وتی چکا لیبوکے سوگات کت نہ کنت۔ اماں تو زانئے مجبوری، بے امیدی کسی گورا توک مہ بات۔ واجہیں ہدائے سرزمین سرا مئے وڑیں بندہ ہوں است کہ آہانی واہگ و واہشت بس چنڈے نگن انت۔ مرچی من گوں اے چاگرد ءَ دلگران آں۔ ما پرچے بس وتی درد ءَ آہ کش انت؟ ما پرچے ہیال نہ کن انت کہ ہمساہگے انچو بزگ و بے وس انت کہ آئی ءَ جست کنوک نیست؟ ما پرچا چو گیش وت نہ انت؟ اے نپسا نپسی چہ کجا مئے توکا پترتگ؟ واجہیں ہدا وتی بے وسیں بندیاں دگہ چنچو گرانیں چکاس گیپت۔ اماں منا گوں اے چاگرد ءَ پہل کن۔ من زندگ بوگ نہ زانت، من مزن بوگ ءَ دیر کت۔ بلے اماں تو زانئے، مرچی من گل ءَ بال آں، منی دل سبک انت۔ من وتی شوق، وتی سروز بہا کت و چورئی ءِ بچکند زرت۔ اماں تئی چک ءَ تئی گڈی نشانی و ابا ءِ مسکتی کوٹ گوں جنوزامے و چورہیانی بچکنداں گوں مٹ کت۔ مرچی من گریوگا نیاں اماں۔